وي امي صدقي ونيا شد لك فين ويرى مامي كداوى واتو وكينا خير الله وزامي يرى مامي كداوى يرى سرو يرى يرى مامي كداوى يرى ما هيك دو ما هيك شوتينا ما هي اقرا دور جدي كرنيوس ما جدي بانزتينيوس وا باي واو چلو هدرا وغاو بسم الله الرحمن الرحيم اي تكيو قالي وارني اي تكنينا اچھا وچاگی چلو تسی بگاو جی بگاو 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 ٹھیک ہے اگلا بندہ بگاو جی چلو جی توڑی ساڑے ساڑے ٹھیک ہے ہن کہندی چل تو وار کر پہلی وار توڑی توڑی وار پہلی اوریا سمیر اے خیر ہوئی تکے مار مار چے بھنسڑ بھنسڑ اے دول کہندی دول اس خیر ولی نہیں توندي هلا چل چل توندي مدسر نہیں مدسر اے ہن آ گئی ہے نا ہن بھائی چتے نہ پیو کتنے پین ویچ بہت سارے ماں دیو جی ماں دیو کتنے ویچ پین اے تے کیو 10 نکل سن 10 چدے اے یا اللہ خیر جسے میں چدے کڈے سا تو سارے تراڑیاں مارنیاں 10 چدے نکل سن جی اے او یار چل تو وار کر منڈی منڈی میں تے بس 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 میں ونا پے میں ون تو سی ہن کھیڈو من کو لگے جی نہیں میں ونا پے بس ٹھیک بس میں گیا نہیں نہیں بس میں گیا